عبداللہ۔ بلے واجہ۔ ایشاں بر کمرے ایر کن۔ ایر کناں واجہ۔ کلام دای البابی وا۔ بلداد! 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 راستاں دریا کارے خیرے۔ بلے، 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 چی بوت را حالا دے؟ بلداد، بلداد، البابی اتکا۔ رسو پادا نائے کار کن رسو۔ رسو، رسو۔ رسو مٹی ما کاری و نیا۔ رسو منی پہنا پچا مٹی سیک تا دوشی۔ توبہ کن دبئی کارا ما دو مرت ایر بو۔ اے نو کاری وسر وای دا کلی بجن، گاری بجن۔ یار بابا مارا کشت ایر کو۔ بلے کن بچا۔ ہمیشی پیدا کن میں غیرت کشی۔ حفیظ۔ بلے ارباب۔ شما ادا خارے ٹنڈیل کجی؟ ٹنڈیل ارباب آسیڑا شو۔ برو توار کن ٹنڈیلا۔ ٹنڈیل ترا شیک لوٹی ٹنڈیل۔ اے تی جند کپی بچا ترا چون بو؟ شیک سر چکری شیک کپتا شیک سر چکری ڈے شیک۔ جاگہ صاف کنہ کہ واجہ ہوں آئیگی واجہ ہنین کئے۔ ٹنڈیل، ارباب تواریں ترا۔ واجہ اتکا؟ ارباب اتکا، بلے تو گپی بینے کو۔ آرام نے۔ بلے منا چھٹی دن نا۔ یہ لوگاں نندی یک کوئی کے کچھ۔ ہاں یار، بلے منا چھٹیانی بارہ بگوش۔ انشاءاللہ گوشانے، گوشانے۔ گنڈخ۔ جی ارباب۔ برو درچکا صاف کن۔ بلے واجہ۔ تو خیر کا تو بلے ارباب، بلے، بلے۔ کر کن۔ ارباب، پیداکیں ٹنڈیل۔ ٹنڈیل بیا۔ جلدی بیا ٹنڈیل۔ بچک سجے کاریں گارے کجا شتگے تو؟ بچک واجہ کاراں، اے بچک گوشی من چھٹی رو ملکن برات سیریں۔ بچک واجہ کاراں، من شتہ کم کیا درچک چارے۔ ہاک دئیگی ہیں۔ اے بچک بس خار دزاں، یکے ادا نشتہ، یکے اودا نشتہ، ما ترا ہما ٹیما گوشتہ شاں خار گر، اے خار جن نہ کناں۔ واجہ بچک کاراں، اے بس اگر 3 سالیں کاریں، چھٹی بھی نہیں رو ملک وشی نہ بی۔ ایشی من چھٹی دیاں، ایشی باندا کاغذ سائن کن، ایشی راہ دے ملک۔ انشاءاللہ بچک واجہ کاراں، تی دست کم شر، تی اسپست کم شر، بچک کاراں جا۔ بس شر ہے۔ شر واجہ انشاءاللہ۔ بچکاں خار گر۔ شر واجہ شر خار گر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بچک وہ کاراں، ہنگا مارا سرگا نہیں۔ بچک کار کرے، وات کرت کے، وات کر، سک دار کرتے، منی سرا چھٹتا، نہیں دار کرتے، میں بندگا ٹانڈل کرتا ہے۔ دادا بچک کاراں، کار کن، کار کن، مارا گلی نہیں مار۔ ارباب موڈ بلے سک وشیں۔ چھٹی بداں۔ او ٹنڈیل! منڈو کے سرا جری کن کپتا بکچے۔ ارے منڈو، منڈو، منڈو کا ہوتا رکھو سارے۔ کنجوس کی ارباب مرگانی ٹاٹ دیرتا، گوشی ہمیشہ پوچھیں۔ ہاں پیرداد۔ ہاں، ٹنڈے۔ واجکار ڈبہ شر کنگا ہے مرچی۔ حالاں بدے نیکیں نا۔ الحمدللہ، واجکار گوں ما گپ جا۔ تو تیاری بکن ملک روگی نی۔ ہاو۔ ہو، ہم چھٹی دا۔ یک یک سلام کن راہ نا۔ عیش کن، عیش کن۔ چار دے برو شتا۔ وش، وش۔ او بولے زانے من ساک دیری ما۔ نی برو عیش کن۔ وش، وش۔ برو پیرداد۔ منڈو۔ ہاں، پیرداد۔ کارا ئے؟ آؤ۔ پادا کہ منی چھٹی در اتکگا، من روگا ہوں۔ کدی تو لوگا ئے؟ من بس در کائیں مرچی انشاءاللہ۔ من نوں رئی تیاری میاری کیں بازار سامان مامانی زوری۔ منی پتا سلام تو کن۔ ماگری۔ بگو من الباب کالاں کت۔ منا تو وت وت نبی بینی۔ تو ہوں روے ملک تی چھٹی در کاں، پریشان مبو، نبیل کجیں؟ اودا کارا ایں۔ بس ٹھیک ایں، پریشان مبو، بیا تر بغل کی کمو۔ خیر بی، شریں؟ ابا دی ترا انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ کدی تو بھی من الباب ٹوٹی بنا مت ملک بلوا۔ آ نبیل جان، درچکاں آپ دیگا ئے؟ واہ، ہو۔ درچکاں آپ دیگا ئے؟ ہو، ہو، ہو۔ یا گڑا من ترا اجازت کئیں، من روگا ہوں، منی چھٹی در اتکگا۔ بیمار ئے؟ ہو، ہو۔ چوشیں بلائیں سیاہ کر، من گوشی من روگا ہوں، گوشی تو بیمار ئے۔ کار کے کنت کہ منا گلاش کن، کار کے کنت کہ منا گلاش کن، کہ منا گلاش کن، منا وہ کاراں نیلی۔ حیراناں چونیں مردارا۔ مرا بخش، اے درچک شر بیگیں۔ درچک شر بہ واجہ، ہو، ہو۔ سلام علیکم ارباب۔ وعلیکم سلام۔ ارباب، منی گاڑی اتکا، من روگا ہوں۔ اجازتیں، روگے اللہ مدد، برو، برو۔ وشیں، اللہ حافظ۔ چھٹیاں بجاں بلے جلدی بیا۔ او ٹنڈی مرا ہوگا، دعا نہیں کن گوں۔ روے اودا یک یک سلام کن۔ کودا سلام کن، امام بخش سلام کن، بہادر سلام کن، باہوٹ سلام کن، یک یک درست سلام کناں کن۔ ہو، سجیں سلام یک یک سر کن، ہو۔ چکیں سلام، بے فکر بو۔ بلداد، او بلداد، بلداد، بلداد بوت، بلداد، بلداد بوت۔ تو لوگا تی گاڑی اتکا تل بیتا؟ او منڈوک۔ تلی، اے موبائل منی کٹلیں بیاتا لوٹتا۔ اچھا، موبائل ببرینگو۔ او تلام، تلام انتی۔ ہاں، شر۔ تی ترکنگو۔ وشیں گڑا۔ ابا، وت من مگری، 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 ابا، شریں وشیں۔ مردم تدی تلام کالتی بس شریں، شریں انشاءاللہ۔ تلام بدے آؤ، تدی نہ تلام بدے۔ ما وتی چھٹیاں جائیں کائیں پر تو برو، شریں وشیں۔ منی چو سلمان، او من چو سلمان۔ پادا قربان، پادا بیٹی می، پادا، پادا، پادا مرچی تی پت بی آئی گے تو ایئرپورٹ نہ روے زانا پت رندا۔ پت در اتکا؟ پت آئیگی، پت دوشی منا گو کہ صبح مالا من در کایا۔ ای ورا ستا منی حالا۔ شر من روگا آں۔ تو برو ایئرپورٹ پت رندا۔ شر ما شر، شر۔ اماں، ایشاں بگر۔ منی چو سلمان جان، پت کجے؟ پتا منی حالا سامان زرتگ و شتا وتی مات لوگا۔ تئی پت سمجھا نبی منی حالا۔ پتا سامان منا داتا، من نزاناں کجا شو، منی کرا سنگتانی گوما شو۔ اے و تئی پت کارے۔ تئی پت ہمدا بوتا، تئی پت لوگا نہ نشتا، نی تئی پت اودا مسکت و دبیا 5 سال شتا، چو سنگتا یل دا۔ من نزاناں پتا منا سامان داتا، چی برے؟ بلے ہمودا بارتی، وتی مات گوہاراں دنتی، من نہ لوٹاں۔ ہلو؟ حالاں بدے تو کجا ئے؟ تو مارا پریشان کتا، ترا چار روچے تو دبیا چہ اتکگے تو لوگا نیائے۔ درائیں مردم تی چارگا پیداکاں، پیرداد کجے، پیرداد کجے، تو ادا نئے۔ تو انی بزاں وتی سنگت زرتگاں، تو مارا نزورے ادا لوگا نیائے دمانکے۔ 4 و 5 سالیں تو دبیا بوتگے، تو انی اتکگے، تو باید وتی لوگا بیا، تو شتگے سنگتانی کرا نشتگے۔ تو منا بگو پیسرا مردم وتی جندے لوگا کئے یا سنگتانی لوگا رو نندی؟ تو سنگتانی واسطہ نشتگے مسکت و دبیا، تو چکانی واسطہ شتگے۔ شریں، شریں، شریں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے جنین، جوڑے برابرے؟ شکریں، تو حالا بدے، تو جوڑ وشے؟ الحمدللہ، شکریں اللہ ء۔ شکریں اللہ ء۔ مرچی 4 5 روچے تو اتکگے دبیا چہ۔ تو گڑا اے نہ سوچتا کہ منا جنے استی، منا چک استی؟ بچا، اے مردماں ہمودا منا فون کو کہ تو ایئرپورٹ ء کائے، ما کاہاں تی دیما۔ منی دیما ہما مردم اتکاں، ما اشانی گوما شتوں گوں۔ پارٹی و دیوان و ورگ و چرگ و ما ہمانی کرا بوتگوں۔ تو گڑا اے نہ سوچت کہ اودا منی جنین و مات و گوار و چک منی انتظارا نشتگاں؟ من و اے سوتکا، بلے آ سنگت لازمی آں۔ آہانی بچ من پدا اتکوں چار روچ پد۔ براتی سوچگا، شریں سوچے تئی۔ جنین حالاں بدے چی بنائینتا، من و گژنگوں۔ من کجا چہ بیاراں؟ مئے چم ترا سکاں کہ دبی والا اتکا مئے واسطہ چیزے کاری، مارا زرے و کلدارے داں ما لوگا راشن مان کنیں۔ ہما انت تو ادا نہ بوتگ، ما سلمان جان پرماتا، سلمان جان ء اے دکانا 20,000 سامان زرتا، آئی ء 10,000 زرتا۔ انی ما تئی انتظار ء نشتگ کہ تو کائے مارا پیسہ دے، ما پیسہ ء وامند ایں۔ من و ہرچی کہ من گون بوتا، ما انگو کمائینتا، من گون بوتا۔ ایئرپورٹ ء کہ منی سنگت اتکگ اتاں، ما شتیں، منی درسیں زر دعا کٹتاں گوں سنگتاں۔ تو اگہ پبل تو دگہ کارے بکن، تئی کرا سور ہستیں، تو یک و دو سور پروش، تاکہ ما ہمے دو مردم چنت وا دیم اللہ مالکی۔ نی کلاتکا ڈولیں۔ ما ہمے دوئیں ٹال منی گوشا، من گوشتہ تو دبیا بوتگئے و منی واسطہ چار کلدار کار، من اشاں دو پر کناں، تو ہمیشاں برے منی مونی۔